میرے زخموں کو تازہ ہوا دیتے ہو، یہ کیسا ظلم تم میرے ساتھ کرتے ہو۔ اج سوں تقریباً 15 سال پہلوں آزاد کشمیر اور پاکستان وچ 8:52 منٹاں پر بہوں ہی خوفناک زلزلہ پیش آیا سی، جس نی شدت 7.6 سی ہے۔ اس زلزلے نی وجہ سوں تقریباً 86,000 جاناں جڑیاں ہیں، او ضائع ہوئیاں ہیں، لوک شہید ہوئے۔ اس زلزلے وچ تقریباً 19,000 بچے شہید ہوئے، کیونکہ اس ویلے سکول نا ٹائم سی ہے، 8:52 ٹائم سی ہے، تے بچے وغیرہ سکول گئے سن، اپنی کلاساں کنی رہے سن، تے زلزلہ آیا، تے کیونکہ مظفر آباد اور راولا کوٹ جڑا او پہاڑی علاقے ہے، جنہاں پر تودے وغیرہ گرے، تے جنہاں نی وجہ سوں اساتذہ اور بچیاں نی بہت بڑی تعداد جڑی ہے، اس وچ شہید ہوئی سی ہے۔ اس تو علاوہ اے زلزلہ جڑا پاکستان نے علاقے منسیرہ اور بالاکوٹ وچ آیا سی، جڑا کے پی کے نے علاقے، اے تقریباً 90% جڑے او ڈیمیج ہوئے سن اس زلزلے نی وجہ سوں۔ اس تو علاوہ اسلام آباد دی مارگلہ ٹاور سی ایک بلڈنگ، 10 منزلہ، او وی اس تو ڈیمیج ہوئی سی، اس وچ وی کافی جاناں نا نقصان ہویا سی۔ اس زلزلے وچ جانی مالی نقصان کافی ہویا سی۔ اگر اج وی تساں مظفر آباد نے علاقے چلے جاؤ یا اپنے علاقے چلے جاؤ، تاں تساں زلزلے نے اثرات جڑے او اج وی نظر اچھنے، کیونکہ او اس طرح نی بلڈنگاں اتھے اس طرح نی تیار نہیں ہوئی سکیاں، جڑے لوگ اس تو ڈیمیج ہوئے سن۔ تے باقی اساں اس زلزلے جڑے لوگ شہید ہوئی گئے، انہاں واسطے دعائے مغفرت کرنے آں کہ اللہ تعالیٰ انہاں نی بخشش فرمائے اور انہاں نے قبراں نی منزلاں آسان فرمائے۔ اور جڑے لوگ اس زلزلے بچی گئے، کیونکہ کافی لوگ جڑے اس زلزلے معذور وغیرہ وی ہوئے، کچھ عورتاں جڑیاں او بیوہ وی ہوئیاں، تقریباً 1,50,000 جڑیاں عورتاں بیوہ ہوئیاں اور 1,50,000 جڑیاں او بندے معذور ہوئے۔ اس تو علاوہ 2.5 لکھ نے قریب جڑا او مکان ڈیمیج ہوئے۔ تے جڑے لوگ اس زلزلے بچی گئے سن، تے انہاں واسطے اساں نیک خواہشات نا اظہار کرنے آں کہ اللہ تعالیٰ انہاں نیاں پریشانیاں آسان فرمائے، اور جڑے لوگ جڑے اس زلزلے شہید ہوئی گئے سن، انہاں کی اللہ تعالیٰ صبر عطا فرمائے۔ کہ سو اجازت۔